يقول لك ما كاش plan، كاين راه كاين. هنا رانا في حي جاي قريب المركز تاع برج البحري. متأكد شوفوا بلي الحي هذا راه تقريبا مغلوق من كل جهة. السكان هادو داروا قسموا الحي داروا شغل ملكية خاصة. إذن هذا الحي تابع لمدينة برج البحري.